سواء كافلي ترى أم ودي كمية مقصد أتبيه مسوطة حسب كي تقلبت حدير زاشت أعرف لدي الله مع ذي كمان لا أبدأ تورد بخرة قرن بس عمره أبدأ 5 يوم حر خطيت بالرئاسة أبدأ 5 يوم دب بخرة ما يخدب عني تلقى أبدأ سخوا عبلها تعالوا دي ويا بلها فرن نفسها نقصه تعالوا دي فرن نفسها خمد راي ولا حس راي وغير هذا ولا منك حزو لنا سري سلام كبرى تخاتات المدبي أبزر لخمو سلام كم بزح مباركسنا إلى ما أنت مدبي كمزي أبزر أرسن أبز فيديو تكاتات الوزر لخمي كون نزا فيديو لايك مقبار جمراكم أزيو مهارز خانة مدبي حيزولكم متعزر لخو نتي معالتاو زلقو مهارنا زانا قعان زخانة مدباتي أبساعتنا بجزيون متان كمتأكم سابسكرايب مقبار أي تروسيكم نابت مدب كبلوكم حدا حونا انتاي جيرو سبيتي كابتي ودي مسارحتي إيا وليدا بمبال أرتيرو قتلوه مخنياتو اتهتسان اتستولد ولعا نايتي مسايز سرح نعويز مسلمو ناتي بمبال كاراغيرو قتلوه ازخن رينا كومو دما حدا كبراتيوات بتعميو زحزنكا مس اكلا كمزي لاخت تصحاف ويكا سلازي طرطرا طراي ويكا ابت موبايلا مسج زتصحافو مسكال أودات تتصحفتو ريو كاراجيرو قتيلوا كمون نعندو قتلكاي قتلو خايما بغزا خمصيوم اندابلا حداون يزاربالو دقيري حازولي دما يبلالو عندو اذن كالن كونينا لما انت مدبي نابت مدب كبلكم سلام كتتال በትግራይ ክልል የተወለደው ህፃን ልጅ እኔን ሳይሆን የስራ ባልደረባዬን ይመስላል በማለት የስራ ባልደረባውን የገደለው ግለሰብ በቁጥጥር ስር ውሏል። በትግራይ ክልል እንደርታ ወረዳ መሰረት በተባለ ጣቢያ መንጨልፎ በተባለ አካባቢ በሚገኘው ሲሲሲሲ የተሰኘ የቻይና ካምፕ ውስጥ በጥበቃ ስራ ተቀጥሮ የሚሰራው ተጠርጣሪው ሚያዝያ 20 ቀን 2017 ዓ.ም ከምሽቱ 2 ሰዓት ገደማ ገዳይና ሟችን ጨምሮ 4 ሰዎችን አብረው ራት እየበሉ ነበር። በዚህ ሰዓት ታዲያ የግድያ ወንጀል በመፈጸም የተጠረጠረው ባለትዳርና የሁለት ልጆች አባት የሆነው ግለሰብ ተቀጥሮ በሚሰራበት ቦታ በምግብ ዝግጅት ከምትሰራ እንስት ጋር ግንኙነት ጀምሮ ልጅ ይወልዳል። ነገር ግን ወለድኩት ያልኩት ልጅ ከኔ ይልቅ ሌላኛውን የስራ ባልደረባዬን የሚመስለው የሚለው ተጠርጣሪው እንስቷ ከዚህ ቀደም የስራ ባልደረባው አስገድዶ ግብረ ስጋዊ ግንኙነት እንዲፈጽሙ ማድረጉን ነግራው ነበርና ያለምንም ተጨማሪ ማጣራት በንዴት ተገፋፍቶ በገጀራ በመምታት እንደገደለው የወረዳው ፖሊስ አስታውቋል። የግድያ ወንጀሉ መፈጸሙን መረጃ የደረሰው ፖሊስ ወዲያውኑ በቦታው በመገኘት አስክሬኑን በማንሳት ለምርመራ ወደ አይደር ሪፈራል ሆስፒታል ልኳል። በተጨማሪም የሰውና የሰነድ ማስረጃ ማደራጀት መጀመሩን የወረዳው ፖሊስ አዛዥ የሆኑት ምክትል ኢንስፔክተር ገብረ ዮሐንስ ኃይሉ ገልጸዋል። ተጠርጣሪው የወንጀል ድርጊቱን የፈጸመው በንዴትና በስሜት ተገፋፍቶ የአንድ ወገን ሐሳብ በመስማት እንጂ የተወለደው ህፃን የሱ መሆን አለመሆኑን በሳይንሳዊ መንገድ ያረጋገጠው ነገር የለም ያለ ሲሆን ፖሊስ አሁን አስፈላጊ መረጃና ማስረጃ በማሰባሰብ ለተበዳይ ወገኖች ፍትህ ለመስጠት እየሰራ መሆኑን ብስራት ራዲዮ ከወረዳው ፖሊስ ያገኘው መረጃ ያመላክታል። መረጃው የሚሊዮን ሙሴ ነው። ኩብራቲዋት ከምዝኹን ሰምዖ ዝጸናሕናዩ ሰበይቱ ምስ ወለደት ዝቆልዓ ዝሲ ንዓያ ይመስልን እዩ ነቲ ምሳይ ዝሰርሕ ሰራሕተኛ ንዑ ይዝመስል እታ ሰበይቱ ድማ እንታይ ኢላቶ ነራ ንሳኻ ኣብቲ ናይ መግቢ ገለመለያ ትሰርሕ ንሳኻ ኢላቶ ነራ ቅድሚ ሕጂ ሲ ደፊርን ነይሩ ደፊርና ዓሚፅን ነይሩ ኢላቶ ነራ ነዚኣ ሰሚዑ ድማ ንዓ ብምስማዕ እቲ ውላድ ድማ ንዓያ ይመስልኒ ንዑ ይዝመስል ብምባል ኣባ ከሎ ካራ የእትዩ ቀቲልዎ ማለት እዩ ካብዚ ሰውረና ፈጣሪ ገለገለ ኣብ ኮመንት ከም ዝረኣኽዎ ማለት እዩ ጽቡቕ ገይሩ አንበሳ እንኳ ገበሮ እንኳ አሰይ ገበሮ ዝብሉ ኸአ በብዝሒ ኮመንት አቡ ሪኤ ነይረ ማለት እዩ ንስኹም እንታይ ትብሉ ንዝሞተ ብዝያዳ መንግስተ ሰማያት የዋርሶ ንስኹም ግን እንታይ ሪእቶ ኣለኩም በሓፈሻ ግን ኣነ ብጣዕሚ ትገርመኒ ነገር እንድሕር ሃልያ ኣብ ደቂ ተባዕትዮ በዓል ተሓዳር እንድሕር ኮይናሲ እንታይ ንበዓል ተሓዳር ዘጠምት የዒንትና ማለት እዩ ብዙሓት ሲንግል እንከሎሲ ንምንታይና ንበዓል ተሓዳር ጓል ኣንስተይቲ ንርኢ ንምንታይና ንጥምት ንምንታይና ንዕምፅ ከምኡ ድማ ደቂ ኣንስትዮ ሰብ ሓዳር ክንሰብ ከመይለኔን ዝዝሟ ንምንታይ እንዝዝሟ ንምንታይ ምስካል ዝወፃ ማለት በዓል ተሓዳር እንድሕር ኮይንኪ ንምንታይ ኣኺ ንምንታይ ካል ሰብኣይ ትጥምት ወይ ከዓ ተናዲ ወይ ከዓ ምስካል ሰብ ትጽሓፍ ወይ ከዓ ምስካል ሰብ ትዘሪ ኣነ ብጣዕሚ ዝገርመኒ ማለት እዩ
بزيادة كبرات حوات اسك نزا فيلمي نرأيا بحافش شاقن دك أنشي حواتنا نفسخن بعلخنا خبرا حانتو قالن السيتخا كبرتخت كونا الله نفس عند حرا خبيرات تاع ما نمسب زخبرا سبعايا يخون ما نمسب كخبرا زخر نزيتك ام جزياو حاقوس ديو جزياو انتا ايز بحر ريخن اب زيت وطو تعسا ايتتوا نصوبت كنون اب زيت رلي فتنون ايتتوا زا فيديو زي حبيرنا نرأي سواي خفلي ترو أما ودي كميد مقصد أتبعي مسوطة حساب كي تقلبت أي حدير زاشت عرفت لي الله محازي كمل لأي توم جماعة قاعد ريو إذا محازي كيف زلوا خبلو تقن ديوم عبيلهم من زلو وي أنا زاد تحبيهم من دي أتخني كيف رلومي بفلاي تجوص زبال بزعينيك ها معري وعلى حداري أقباب تقبر كشكي ها ما تكي أنس بعد حدار تيمو تقمالو واو تتسليل كي خمسلني شاطري كمي أتحكي لي تبو يعرف محازي حجي يدوال على العدل الله لحد للكيم شو عيني عزيب هاي توري منو يهبان لي أهم إذا فيلم حجي ريخم معكم نورمال عبايت مرتيا بفلاي نزن دك انشحاتنا ولا ونزم دك تبعتي مالتي أتم دك تبعتي تخونوا بعل تحدار مخانا ندافلتكم نمنتايكم مس بعل تحدار قالن سيت تواتو كم زادي مزبولكو إذن دك انشحاتنا خاص نمنتايكم إذا فيلم حجي أبعاك استمركو سي بوزحات هالله خمس قبرة بوزحات زي دك زي ولادهم زحقوا أمون بوزحات هالله حجي نمنتايكم تقبرة دك انشحاتنا كلمة مرعى إذا سبعي يخونا ندي أيقونا نيلكن اتوا بدحري غابك أمسو كساب زي تفعل مسو ترى انت عبها الجوار صبا أيقونا أجي أباخو الله كحطوكم سي كمزي اندا جبرت انت ترخوا إد كفنجن انت تحزوا نسبيتهم انتاي مجبركما ما أطلكما ولاس بقى نعايزا سبزيا يتخونا نينا تمسكن فتاري نزي زك على عخيا انكو عفلتكو حجي خمان إلكم دقتوا واتو ولاس كترادادو بمرددا تفتحوا انتاي ممرتكم انتاي مقوركم انتاي موسنكم بزيادة دك انشحاتنا قن نفسخنا بلاشخن نتوم دك تبعتي ويكا أصوبتكن هيوتاي تبالاشوا كن ديالو بسنك خمزيتات أبزيتر اللي وصاني زوسنو أنسوم زقاتلو كبادو تبقسو ما يكون كبراتيوات أنسوم زقاتلو قال نجر مسقبرتي سبيتها ولا حنت حلفنت يبلكان نسبيتها كون ما نمسب كتقتل نما نمسب اذا تنفاسنا زيا فتاري يسرحوا فتاري يهبنا فتار خاي وسدا اذا نفسنا ناي ما يكونت ناي فتار طرا ناتنا يكونت بدل يبدل كها نسب كتنكفو ولا حنت مسل يبلكان ترى لي خات تغدفو تفتحو كابو حليف كاغن مقتالن قلن زبصح ነገር يبلكان ግን ኩብራት ይዋት እዞማኑ ሰም ዝቆትሉ ዘለው ክንርድኦ ዘለና ልክዕ ከማና የምነረም ኩባ እንታይታ ሰበይቱ ቀትል ተኾይኑ ይብሉ ነረም ቀድም ሕጂ አንሶሙን እኮ ስለዝፈትውዎንም ዝምርዓዎን ዝወልዱለን ግን ከቢድ ፈተነ መስጋጥሞም ሸጣን ከአ ንሽተይ ዘድል በላ ዝኸምስ ክትገብረካ ሓረዳ ይዝብለካ ስለዚ ኣብ ከም ዝፈተነ አይነቶ ደቀ ተባዕቲ ሕዋትና ግን አነ ከምፍና ዝብሎ ከምዛ አይነት ነገር ክትረኸለها نفاس كتوسد كتوصع لك خابت غزا انت خيل كان نفاس مسوسدكا مس عرفتها مس حدركا مصيخا مس اعترادا فتن بمردا فتحيو تزي كوينخا بلوك بلا وصال لها بيوتا ازي اكبل زدل كتقاتل ايبلكا اندحر قاتلكا دقخا تزختميخا يوتكاون كتبالاشيخا بمريت كتقصعيخا بفطار بلعلون كتقصعيخا بحبرتسبكاون فوقت بالخا ولا تاسير كان توصخا قسينكا تنبراي تخلينخا لعلن الساموماتا نسخا اخت موت نسخا اخت الساعه سلازي انسخم يكون نما نمسك كتقتلوا يابلكم لك انس شحواتنا ግን ፕሊስ ዘን ከምስ ገብራ ሓደ خلته የባለቤቴን ስልክ ስፈትሽ ሌላ ሰው እንደወደደች አውቅ ያለው በሚል ጥርጣሬ የገዛ ሚስቱን በልጃቸው ፊት የገደለው ግለሰብ በእስራት ተቀጣም በምስራቅ ሸዋ ዞን አዳአ ወረዳ ተወልዶ ያደገው አንተነህ ጅራኔ የ43 ዓመት ግለሰብ ሲሆን ከዚህ በፊት በተለያዩ የሥራ መስክ ተሰማርቶ ኑሮውን ሲመራም ቆይቷል
ከ12 ዓመት በፊት ሊዲያ አንበርበር ከተባለች ወጣት ጋር በፍቅር ተግባብተው ወደ ትዳር ዓለም አምርተው አንድ ሴት ልጅ አፍርተው እንደነበርም የአዳአ ወረዳ ፖሊስ ጽፈት ቤት የተለያዩ ወንጀሎችና የነፍስ ግድያ ምርመራ ክፍል ኃላፊ ኮማንደር ንጉሴ ተሬሳ ለብስራት ሬዲዮ ገልጿል። በሁለቱም መካከል ሰላማዊ የትዳር ህይወትን ለ11 ዓመት ከኖሩ በኋላ በመካከላቸው ሌላ ወዳለች በሚል አጉል ጥርጣሬ አለመግባባት ይፈጠራሉ። መጋቢት 30 ቀን 2017 ዓ.ም ምሽት ላይ ባል ባደረበት ጥርጣሬ ባለቤቱ ያስቀመጠችውን የእጅ ስልክ ያለ ፈቃዷ በማንሳት ሲፈትሽ የተለያዩ የጽሑፍ መልእክቶች እንዳገኘ ለፖሊስ በሰጠው ቃልም ገልጿል። ከባለቤቱ ስልክ ውስጥ ያገኛቸው መልእክቶች ውስጡን እንደረበሹትና ስሜት ውስጥ እንደከተቱት በዚህም ደብቆ የያዘውን ጩቤ በማውጣት የ11 ዓመት ልጃቸው ፊት የተለያዩ 4 የሰውነት ክፍል ወግቶ ህይወቷን ካጠፋ በኋላ ይሰወራል። የእናቷን ሞት ቆማ የምትመለከተው የ11 ዓመት ልጅ በተፈጠረው ነገር ተደናግጣ በመጮህ የአካባቢ ሰው እንዲሰባሰብ ብታደርግም እናቷን ማዳን አልቻለችም። ፖሊስም ባገኘው መረጃ መሰረት ተከሳሽ አንተነህ ጅራኔን ከተሸሸገበት በመያዝ ድርጊቱን ለምንና እንዴት እንደፈጸመ መርቶ በማሳየት የምርመራ መዝገቡ በሟች የአስክሬን ምርመራ ውጤትና በሌሎች ማስረጃዎች በማጠናከር አጠናቆ ለአቃቤ ሕግም ይልካል። አቃቤ ሕግም በወንጀል ሕግ ቁጥር 539 ህዝባር 1 መሰረት በከባድ ሰው መግደል ወንጀል ክስ ይመሰርታል። የተመሰረተውን ክስ ሲከታተል የቆየው የምስራቅ ሸዋ ዞን ከፍተኛ ፍርድ ቤት ሰሞኑን በዋለው ችሎት ተከሳሽ አንተነህ ጅራኔ ሰውን ለመግደል አስቀድሞ በነበረው ሐሳብ ተዘጋጅቶ ስለታም መሳሪያ በመጠቀም ህፃን ፊት የልጁን እናት መግደሉ ጨካኝ ነውረኛና አደገኛ የሚያደርገውን በመሆኑ በ21 ዓመት እስራት እንዲቀጣ የተወሰነበት ቢሆንም የሟች ቤተሰቦች የፍርድ ውሳኔው አንሷል በማለት በመቃወማቸው አቃቤ ሕግ ይግባኝ ይጠይቃል ተብሎ እንደሚጠበቅ የአዳአ ወረዳ ፖሊስ ጽፈት ቤት የተለያዩ ወንጀሎችና የነፍስ ግድያ ምርመራ ክፍል ኃላፊ ኮማንደር ንጉሴ ተሬሳ ለብስራት ሬዲዮ ተናግሯል ስትል ኤደን ሽመልስ ዘግባለች። ከምዞን ሰማት ጸናና ይኩብራት ይዋት ቴሌፎን ናይ ሰቤተይ ምስፈተሽኩ ካልእ ሰብ ከም ዘፍቀረት ፈሊጠ ካልእ ሰብ ከም ዝፈትወት ፈሊጠ ዝተፈላልየ ዓይነት ጽሑፍ ረኺበ ፍቅራዊ ጽሑፍ ሊ ዋላ ገለ ረኺብ በሓፈሻ ግን እቲ ሞባይላ ምስ ሓዞ ምስ ረኸቦ ምስ ፈተሾ ካልእ ሰብ ከም ዘፍቀረት ፈሊጡ ብድሕሪ ስምዒተይ ክቋጻጸሮ ኣይከኣልኩን ዓቕለይ ጸይብን በቅ ኢሉ እሱ ዝበሎ ዓቕለይ ጸይብን ብድሕሪኡ ቀቲለያ ካራየት የላዩ ካራየቱ ቀቲለዋ بخرا جيرو قتيلو انسبيتو بتعمي زحزنك حجي قداماي ነገር 11 ዓመት የምገረም አፈሪ አብ ሓዳር ማለት ጓል 11 ዓመት ጓሎም ከአላቶ አቀልምታ ጓል 11 ዓመት ቆልዓዩ ካራ ገሩ ቀትሎ በጣም ይዘሕዝነካ ኸብራትዋ ክንዝ በደለት ተበድሎ ሞድማ አብ ቅድሚ ጓልካ አዚ ከቢዲ እታጓሉ ሕጂ ተዓነት ትራውማ ይህሉ በመርአ ቀሊል አይኮና አዲያምስ ሞተት ካራምስ ተወላ ኦይ ተበለት ጎረባብት ዋላ ተመጹ ጎረባብት ግን ከድሕኑ አይካሉ ሰባይ ተታሒዙ ንምንታይኮም ጌር ካንታ ጌራትካ ተተባለ በቃ ሞባይላ ወሲደ ተፈተሽኮ ካለ ሰብ ከም ዘፍቀረት ካለ ሰብ ከም ዝፈተወት ፈሊጠ እቱ ተጻሒፉን ነበረ ቴክስት ምሰንበብኮ በቃ ነፍሰይ ክቋጻጾራ አይካልኩን ይሉ ሸጣን ካዚ አይዝደል ኹብራት ይዋት በላ አጆኻ አይዝብለካ ስለዚህ አፈተናህን አትየብና ደቀን ሲዋትና በጃኸን አርከይዶ ማሐዛይዶ ገለምታት ገል አይድለክኒ 11 ዓመት ቀሊል አይኮንም ኹብራት ይዋት ግን ካደቀ ተባዓቲው ዝገበረት ትግበር ደስ በላ እንታይ ገድሽኩም ዋ ፈተውቱ ነፍሰም ኩኑ ኹብራት ይዋት ፈተውቱ ነፍሰም ኩኑ ነፍስኹም ፍተው ነፍስኹም አፍቅሩ ኩሉ ድሕር ነፍስኻይ አፍቅራ ዲያ ትኺድ ሪኻይ ዲኻንሱ ከም ዝገበረት ዋ ተመስገን ካን አምላካ ከተመስገንን ሞባእ ከተቀምጥን ይኳይ ዝግበካ ኩሉ ግዜ ሞባእ ከተቀምጥ ይግበካ አብታ መዓልት ንሳ መድሃኒ ዓለም አቦይ በጣም የመስግነካ እዚ ዘጋለጽካኒ 11 ዓመት አብዚ የኔራ ተመስገን ሕጂ እንኳ ደሓን እዚ ፈለጥኩ ይልካ ተመስገን ግበካ ካቢወታት ወጽእ ትርሃብ ነፍስኻ ተሃንጽ ፎከስ አብናትካ ዓላማ አብናትካ ህይወትካን ስራሕካን ትገብር ፕሊስ ኹብራት ይዋት ሰባይ ነቅተል አንስናይ ነቅተል 21 ዓመት ተፈሪዱ እቶም
ቤተሰብ ናይ መዋቲት ድማ እዚ وحيدو زسي ز اسر بيت زس وحيدو مبال ናይ ይግባይታ ይዝባሃሎም ካ ተፈቂድሎም አሎ ማለት እዩ بزيادة ግን بتعمي زحزن كلتهم موتي كبراتوات أودات نفسهم أفكروا كند زبدل تبدل كولا أبعاد كمس سبعي دليل تحت جبرت أني حتى كبير يردني كبراتوات كم زيك كتزاروا قليل يكونن كم زيك كتزاربن أبتي هم موتون السخين كهتريون قليل يكون جن كابورة دك أورتم كتب بلحت كلا لك كنت قرطم على لك بك أزي مس نفسها خلق جد دلو كنت كون كت كلا لك نفسها تفكر كت كلا لك كله دحري خاي كله دحري خاي دك أمس ساعاتنا خابجة نفسنا بحدا قاعدين صوت كنن كال سبن أحدا قاعد أتوار أنا زعمنا لكم كنت زبدل تبدلك قال نسيتي تفتحات قد فامبر كنت قتلا عيت خلينك عيت قتلانك مود ما بقدمي قالك بتعمي كبير عصرت حدا عمد أنتم صوت عصرت حدا عمد سبحدا ريم تانيها زفقر خمي خوينا أنا بتعمي زجرمن دحر ولا مس عبيا دين أنا سمسكونا دين أنا ززموا أنا بتعمي زجرمن ما كمونسي يا أنا بزح بزيادة خزارة بايدلني بليس دك أنا شحاتنا جن نفسخنا بحدا جاي تأتوا دحر زي تفكر أو خينكن تفعلاليا بحجاوي بك أتفعلاليا أنا يقريتها كيف كرك كألكن ويمن كبلك كألكن ويكأخن السامع كألكن يمكن تفعلاليا بدحر يوزف كألكن عند دحر هاللي جمرة أنا نجن هيواتكن ملوء زبالاشو ناتكن يدك أنا شحاتنا بليس نبي حكي ودي يقول لك زي ودي سأجم زبالي يقول زغاوير املاخ بعلو يبلنا انتي مخن بلينا هنا نزمتت منكس سمياتي وارسا نملا صدرا بيتكا زغاوير املاخ ملو مصننا يهبم ازي كبيدي كن زلنا غزي ناي بحق كبيدي سبيتها خد قتلا مالت اندي ازي كبيدي بحق فلاينته هصانكا ازي كبيد زخونه كابو مرا زيوت بسلا سمبراتي كومون كبراتي حوات نو عند حونا خا قتلك يدو أبو أبجز خامت يوم كاره طول كام دو كبلو خام قتلو خام دو زبالو علو عنده خا دك إيري حازولي سبزي يبلالو اسكتا فيديو حبيرنا نرايا كاب كم زعينة نجرجن ولا عين كبره نشطان عدلين هب خبراتي وات قتلك كحردك كاره طول كزيتات كابو عمرنا خنوت صخن كلا لنا خبراتي وات بفلاي كعدك أنشي حاتنا بفلاي ما نمسب مالتي قتلك حردك أزبلك عند حر كوين سب كتنك الله تكيل لك عند حراب زحوا كمان نبحق كده تكيل لك ويكا بالطعم كتنك تكيل لك منياتو بلسانو يزارو الله حدا ما حالتي خمس جبرو أزي فلتي كاب كم زعينت حما رسح زخانك على تدما كنتنك كيل لنا خبراتي كم نورمال نوس دين عبز كومنت دي ولا بستفعل ولا فيديوهات إن أخنا حردك أو كاره أطول كأجل كاب كم زعينت حما رسح زخانة التحساس بقى كنوت علنا نتا فيديوس كحبيرنا نرأي أبدك تورد بخرة قرن بس عبرها أبجزها خمس يوم حر خطاي تبر رأسا أبجزها خمس يوم دبوا بخرة من يخدم عني تلقى أبجزها هو عبلها تعالوا دي يبلها فرن نفسها نقصه تعالوا دي فرن نفسها خمد لا أنا عاقب لك أنا مسير كاي بغمي صريف كاني حردك وحما قتات لا خمس قد لك تفلت كده لك عود مريت شكاني ناي قدم شكاني قدف نسخه بريسينا عجبن نعقد ما بكالو كمي عنا أدرس سخاخ نقرك أدرس كابزيالو رايو الحسحس رايو الضربات رايو لما نقرر حزو لنا سرزي حج قبوروا يا أدرس كافولتي تردي أتكلم أدرس كا أب إنجليزي لو يسمون له ماني معايا أب إنجليزي لو يهم لما عندي والله ما يدرس من نقرك يبغوني بزغنا عنده ولا حدا خبلك كلني بعلي نتزبي قد زاري أزالله دحر يواسع يزالله عنده تواصل يسرح زالله خبراته دراما يبقى يسرح زالله ميديا بقى فليت أوله بقى نتزبي كم يجركا تاي بحال تجبره فليت أوله بغامي تاي بحال تجبر زالله جن مناتوس عنده شيء علامين يرب سوا أوعى جلي بلي ترديهم بزخانة ولا حدا زبلونا قريب لين بحفشاقين بليس نتأنك علينا كاب كم زعينة حماك على ميديا واتسينا كم زين نزاربهم سنفلت فلا يزقت لك حرها تولك أجل من نزاربهم نفلت
ميديا كنديو ما تيك توك زوعلو حواتنا بتعم بفلاي زي ميديا أكند نتصبو نتقملو نربحنا نتقملو مسابات عم قتالن مسابات عم تصرافن ولا حدا خيتن كفنا سب متنكافن صلن قرحنتن چنقاتن طراي بك بزي تيك توك زموتو بزحات سبات يمزلو بزحات عبز فرنسا كلتا علو تحت علم خلتا علو مويتانيا بسنك تيك توك عب تيك توك بتاع فلطات نيران دحارجن اتناتن كومنت قالت تفتش نفسك عطفي نفسك قتلو دو 5 دو بلون نيران كلتين باب استفل عليه معلتات نفسنا عطفي ولدجن دقهم فلاي تحت ادمه تيك توك بفلاي تيك توك كم زي تقامو غبروم ناي بحقي انتو الفخ غودهم ولا حتى اي طعمهم غزي خاي بالاش ولكا الفع عبودات تري غزي خا قتللكا اي بطعمي كبير بزخونه كبرات واحد اسك مونيكا تبلو زلها حبيرنا نسمع تقرايت اوي واي ماني تغار بديسكريمينيشن سي ارتراوي يعني نبقى اتوم ناي قدم دناقور سلازخونيم اب ارترا زل دنبور ناي قدم سدناقور سلازخونيم اب لب تقراي لمر اب ارترا اب تقراي سلب ارترا دبال انت بتنح سرق ورقنا يدي مالتي شوعات مدرخ دخدع خدعي نافيك تقراي كاتقدد لي خوين اول غايت تقراي اول غايت بتنح ريسا انا وقعل دنبه السخا يتصرخ نعخمو كمتا فلان نبركا تتغطمه السخا مو يتصرخ نعخ زامنك ارتراوي يلا قل تكفلي خواقع قصريح خبزانا يتصدو بيجقب لك قالو بيجقب له لطري ولا بيجقب لك قالو نهزبي ارتراس بديسكريمينيشن سي كاب هزب تقراي على هزبي ارترا اب سمعوان استمع قربان بين جيجا ترديات نخيتول sometimes عمق بكات حاسكياس هيوت بذيك العالم فتحت يكونت مهنياتو سي نتوم طعي بهدي هو زلوم نزوم نايس جلسي بتعنيا اختات قورم تهاسيميا تسوعي لكم سيتم عامصنياتات تنقدتي قاليهم مزحت غزي ابتزدلي ونغر عوت عندكم بقى تحق تفوتوس ولا انساتات قال رايوت عماصي قال يوزدل يزرك قلنا مزحت غزي عماصي كيدو اولادو قحماي تي نبحكي طعي زبحالكا كيدو غزي نو حنبر تي ناي صبو حاسبو يركبي قال بتوم حماق سبات كي حالفكا نتوم طعي سبات كتللي ما يتخنيا حق تفوتو كوي حاجه كل غزي كنا كنز نغر كنسوعل دلنا نعي كوين زردان خبل صحو ندقت عين جزار سناون كنت كنكل علينا مناتو سباسي تزقربني عندنا كرني وعيننا خنصص ابرعو زولينا مري بينكم خوني نا انا كنت علينا انا كنت تاي سايد افكت لنا انا انت عينت حما ظهر لنا كابي انت خاف زي قدس تراماتايز زي خونك حكبابي خالي تعابي خالي جرسي كلها ناس زقل نقر لنا مو بالي بيرفكت حاجه كتلليو مخال نتي نات كدخم غوني حما ظهر تاكاسي نتي نسن نخيت بدل نسي بفرق ميتاوي نخدكم نصو يحجزك يا حقي جن بك از غزي خا نوريو زلنا بتعمي كم جلز خونه غزي نغرو تغزي خا زي كونه نحنا 10 غزي نقاير زلنا دق سبات قرب حسيمنا كفينا بزياده جن ازغافير املاح سلامن فقرن يوردنا نايلو ما انت مدبي كم زي زمسل نيرو بخاله تنصب بخاله مدب كسامن الرهب سلام وسنا يتشاو